نادي صلالة اعتقد بان الاسلوب الامثل خلاص يا انه يتوقف اللاعب او انه يسجل هدف الثاني وتروح المباراة لمصلحة الزعيم الظفراوي. برافو الفريقين، والله مباراة جميلة من الجانبين. بال بالصدر محمد ربيع نقل كرته على الجهة اليسار، ظفراوي الآن، يا سلام على المرور، هاشم صالح يتقدم، فرصة الآن من أجل تسجيل الهدف الثاني، هاشم حسين يمرر، هاشم يتقدم، هاشم جول، هاشم جول، هاشم جول. الليلة ليلة هاشم، الليلة ليلة الظفراوية، الليلة الفرحة ظفراوية، برعة وهبوت لظفار، برعة وهبوت للفريق الأحمر، برعة وهبوت للفريق الجميل للزعيم الظفراوي. تمريرة حسين الحضري بين المدافع هاشم صالح بخبرة السنين يسجل ثاني الأهداف ويعطي ظفار الآن الأولوية والمقدمة بل والأفضلية الرائعة. على أيامك، على زمانك، على النجوم عندما تعود، على النجوم عندما تحضر في المواعيد الكبرى. هذه مباراة هاشم صالح، هذه مباراة المخضرمين، هذه مباراة اللاعبين الكبار. هاشم بهذه الطريقة يمر، هاشم بهذه الطريقة.